الله وبرڪاته. منهنجي مديني واري سائينء جا مستانو، پتنگ ۽ پروانو، سڀئي شوق و محبت سان، ڀرپور جذبي ۽ جوش سان مون سان گڏجي سهڻي حبيب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم تي درود پاڪ پڙهو. صلّي اللّٰه عليڪ يا رسول اللّٰه وسلّم عليڪ يا حبيب اللّٰه. شوق سان محبت سان. عليڪ يا رسول اللّٰه وسلم عليڪ يا حبيب الله. سوا لک نبيان چ پهلا نمبر. سوا لک نبيان چ پهلا نمبر. هي حسن حسين دا نام سٺا. ڪتابان چ قرآن، ملڪان چ عرب، شهران چ مڪه تے مدينه سٺا. ڪتابان چ قرآن، ملڪان چ عرب، شهران چ مڪه تے مدينه سٺا، جبلان چ احد تے نور جبل، جبل رحمت تے طور سينا سٺا، محسن هي قدر the رات سٺي، جمعه وار رمضان مهينا سٺا، صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. مٺي شهر مديني شريف دي وچ نهين حڪم ساڪون جتي پاوڻ دا. اٿاڪڙ وڏا گلا هٺ هووي، احتياط ڪري جي الاوڻ دا. جڏا چمسون قدم ڄل ڪتيان دي، ٿيسي فائدا پڇي اٿئي آوڻ دا. پڙهي ڪثرت نال درود محسن، اهي رستا سائين ڪو رجهاوڻ دا. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. تون مديني شريف جڏان به وڃين، جو گهرڻئي گهرين پر ادب ڪرين. مسجد نبوي يا حرم چ جڏ تون اندر گهرين پر ادب ڪرين. جنت البقيع دي پاسي تون جڏان به گذرين پر ادب ڪرين. محسن مالڪ دي قدمين تي تون ضرور ڪرين پر ادب ڪرين. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجا دوستو عزيزو هيء اها نعت ٿا توهان جي خدمت ۾ پيش ڪيون شايد اڳ ۾ توهان جي ٻڌل نه هجي. هن نعت ۾ اسان جي استاد الحاج مرحوم مغفور غلام نبي مهيسر سڀئي چئو رحمة الله عليه. هن شعر ۾ جيڪي منهنجي سهڻي حبيب مديني واري سائين جا مهمان واپسي ٿين ٿا، انهن کون احوال ٿو پڇي ته ادا هر سال منهنجي سائين ڏي ويندا هو ڪي ته حوال ته ٻڌايو. سبحان الله زور سان نه چئو. منهنجي مديني واري جا عاشق ويٺا آهيو، ڳالهه به ته اوڏهون جي ٿي نڪري، توهان ڀرپور سبحان الله ته چئو. ڪٿي ڪٿي گهميا هو، ڇا ڇا کاڌو، ڪهڙيون ڪهڙيون ڀاڄيون واپرايو. جڏهن منهنجي سهڻي حبيب ڪريم جي حرم پاڪ ۾ داخل ٿيو ته ڪهڙي ٿڌڪار کان داخل ٿيو؟ باب جبرائيل کان يا باب سلام کان؟ روزي سان ڪم ڪار ڪندا وتندا هو، توهان کي تڪليف به ڪڏهن ٿي آ؟ روزو رکڻ، روزو کولائڻ جي مهل ڪيئن عرب سڳورا توهان کي سڏ ڪندا آهن ته تاء هتي ويهو منهنجي سفري تي. منٿون ڪندا آهن. جيڪي به منهنجي محبوب جا عاشق اتئون ٿي آيا آهن، انهن سڀني کي هي ڳالهيون هن شاعر جون لڳنديون دل سان ته واقعي اها ڳالهه آهي. ان کان پوء ساري حقيقت هن شعر ۾ حاجي صاحب فٽ ڪئي آهي، جيڪا توهان محبوب جي پروانن جي خدمت ۾ پيش ٿو ڪيان. سڀئي درود پاڪ شوق ۽ محبت سان اللهم صل علي سيدنا محمد. آهسته آهسته اسان جي ميهڙ جا ثنا خوان به الله تعاليٰ پنهنجي بارگاهه الاهي ۾ گهرائي پيو. اسان جو استاد به ويو، ان کان پوء ميهڙ جو مشهور سائين مامو محمد مريد رحمة الله اهو به ويچارو ويو. باقي چند آيون دعا ڪيو. پر پوء شاهه صاحب فرمايا ته شڪر ملياسين سپري جيئري جانب يار، ويهي جن جي وٽ ۾ ڪوڙين ٿيا قرار، پوء پرين ڪرم ڌار پاڙو تن پرين کان. ائين ئي سمجهه ۾ ٿو اچي ته شايد هيء آخري محفل ئي هجي. آهي ته ڀروسو ڪونه. سڀئي شوق محبت سان درود پاڪ اللهم صل علي. حاجي صاحب تون ته وڃين ٿو حرم ڏسين هر سال ٻڌائج گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. حاجي صاحب تون ته وڃين ٿو حرم ڏسين هر سال ٻڌائج گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. ٻاجهه ڀري جي ٻهراڙيء ۾ کاڄ اچين ٿو کاريون مرغا مانيون توريون ڀينڊيون سهيون ڀاڄيون سايون. ٻاجهه ڀري جي ٻهراڙيء ۾ کاڄ اچين ٿو کاريون مرغا مانيون توريون ڀينڊيون سهيون ڀاڄيون سايون مرغا مانيون توريون ڀينڊيون سهيون ڀاڄيون سايون. اڄ مديني ۾ جماعتون جام پل هونديون ڪچيون ويٺڙا هوندا حرم ۾ دلربا جو در وٺيون حب وارن کي حڪومت جا سپاهي ڇا ڪندا لک ڀيرا سهن سي لڄپال جي خاطر لٺيون جي ڏسي آيا مدينو سي سکيا سنڌ ۾ نه ٿئي ٿيون ٻرن ٻيهر وڃڻ لئه برهه وارن کي وٺيون او غلام نبي مهيسر ملڪ آ جهڙو مٺو تهڙا تابع دار لئه ميوا مٺا ماڃون مٺيون. اڄ ڀري جي ٻهراڙيء ۾ کاڄ اچين ٿو کاريون مرغا مانيون توريون ڀينڊيون سهڻيون ڀاڄيون سايون. اڄ ڀري جي ٻهراڙيء ۾ کاڄ اچين ٿو کاريون مرغا مانيون توريون ڀينڊيون سهڻيون ڀاڄيون سايون. هر ڀاڄيء کان زور ڀلي آ ديس انهيء جي دال ٻڌائج گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. هر ڀاڄيء کان زور ڀلي آ ديس انهيء جي دال ٻڌائج گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. حاجي صاحب تون ته وڃين ٿو حرم ڏسين هر سال ٻڌائج گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. ڪهڙي پاسي پهريان ٿڌڪار ۾ داخل ٿئين تون جبرائيل جي دروازي يا باب سلام کان وئين تون. ڪهڙي پاسي کان پهريان ٿڌڪار ۾ داخل ٿئين تون جبرائيل جي دروازي يا باب سلام کان وئين تون. مون کي اڄ رات محفل ۾ ٿيو ديدار دلبر جو، پڙهان پيو نعت محفل ۾ ٿيو ديدار دلبر. دلبر جون، شفاعت مصطفيٰ سهڻي سچي سردار احمد جي، پسي مون ذات محفل ۾ ٿيو ديدار دلبر جو، پڙهي مون نعت کي پورو ڪري پوء اٿي بيهي، پڙهيم نفلات محفل ۾ ٿيو ديدار دلبر جو. آء خدا جي ذات اقدس جا بجا آدم شڪر شاهي، ملي خيرات محفل ۾ ٿيو ديدار دلبر جو. ڪهڙي پاسي کان پهريان ٿڌڪار ۾ داخل ٿئين تون، جبرائيل جي دروازي يا باب سلام کان وين تون. ڪهڙي پاسي کان پهريان ٿڌڪار ۾ داخل ٿئين تون، جبرائيل جي دروازي يا باب سلام کان وين تون. ذات حضور ڪريم شفيع جي لکن ۾ آل جي پال ٻڌائج. گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. ذات حضور ڪريم شفيع جي لکن ۾ آل جي پال ٻڌائج. گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. حاجي صاحب تون ته وڃي ٿو حرم ڏسين هر سال ٻڌائج. گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. سار لڳي ٿئي سڀني نالو لکرائڻ جي ويلي روزن ڇوڙائڻ ۽ روزن رکرائڻ جي ويلي. سار لڳي ٿئي سڀني نالو لکرائڻ جي ويلي روزي ڇوڙائڻ ۽ روزن رکرائڻ جي ويلي. سيد جي صدقي جڙيو هي جهان. شمس قمر ڪتيون بنيا آسمان، دلبر جي آڳي ڌرتيء جو وجهون مان، ٿيا ولي قلندر ۽ قطب زمان، ڪريمن جي ڪري پاڪ مليو قرآن، عربيء جي آڳي اسان کي مليو ايمان، جڙيل چنا عالم تي احسان ٿيو جانب جي آڳي جڳ ۾. ٿي ٿئي سڀني نالو لکراجڻ جي ويلي، روزن ڇوڙا انهي روزي رکراجڻ جي ويلي. ڪار لڳي ٿئي سڀني نالو لکراجڻ جي ويلي، روزن ڇوڙا انهي روزن رکراجڻ جي ويلي. عرب سڳورا عربيء ۾ ڪيئن توکي چون پيا ڪال ٻڌائج گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. عرب سڳورا عربيء ۾ ڪيئن توکي چون پيا تال ٻڌائج. گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. حاجي صاحب تون ته وڃين ٿو حرم ڏسين هر سال ٻڌائج. گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. موسم گرم مديني جي آ ڳالهه ٻڌڻ ۾ آئي. روزي سان ڪم ڪار ڪندو وت ته به تڪليف نه ڪاري. موسم گرم مديني جي ڳالهه ٻڌڻ ۾ آئي. روزي سان ڪم ڪار ڪندو وت ته به تڪليف نه ڪاري. اڄ مديني پاڪ جو اچي اوچتي اوتار پيو. خواب ۾ ان ديس جو ڪيان دوبدو ديدار پيو. جنت البقيع کان پيو باب العوالي ڏانهن اچان، سامهون سهڻن منارن جو ڏسان سينگار پيو، جلد پهتس جانبن وٽ باب جبرائيل کان، بيهي دروازي مبارڪ کان ڏسان دلدار پيو، جڏ خوشيء ۾ اک کلي پئي، جا کڻي جاڳي ڏسان، مان روئان گاهي مهيسر منجهه زارون زار پيو. موسم گرم مديني جي آ، ڳالهه ٻڌڻ ۾ آئي، روزي سان ڪم ڪار ڪندو وت، ته به تڪليف نه ساري. اڄ مديني جي وڇوڙي هوت تي راري وڌو، ياد مٺڙي ملڪ جي مجبور کي ماري وڌو. حد هيلو ڪو پڙهي جڏ ڳوٺ پرديسي پنو تن مٺيون ڳالهيون ڪري منهنجي هيانء کي ڳاري وڌو جن چيو هن سال زياده هو مزو هن سال کان حرم هيڪاندو وڌيو آ جنهن جگر ٺاري وڌو هر نظاري جون نيون تن سڀ سٺيون ڳالهيون ڪيون جن غلام نبي مهيسر جيء کي جياري وڌو. موسم گرم مديني جي آ ڳالهه ٻڌڻ ۾ آئي. روزي سان ڪم ڪار ڪندو وت ته به تڪليف. نبي سڳورو پاڻ اتي آ، اتي نبيء جي آل ٻڌائج. گڻن ڀري جي ڳالهه ٻڌائج، گڻن ڀري جي ڳالهه. نبي سڳورو پاڻ اتي آ، اتي نبيء جي آل ٻڌائج، گڻن ڀري جي ڳالهه ٻڌائج، گڻن ڀري جي ڳالهه. حاجي صاحب تون ته وڃين ٿو حرم ڏسين هر سال ٻڌائج. گڻن ڀري جي ڳالهه ٻڌائج، گڻن ڀري جي ڳالهه. صبر مهيسر جلد ڏني هيء سڀني نيڪ صلاح، ڪاڻ مديني پاڪ ۾ کولي عالم ڪاڻ الله. صبر مهيسر جلد ڏني هيء سڀني نيڪ صلاح، ڪاڻ مديني پاڪ ۾ کولي عالم ڪاڻ الله. اڳ مديني جا منارا ڪاٺ آڏو پرن، نيڻ سي ڪاٿي ننڊون ڪن، جي ڏٺي هيڪر هيرن، سڏ پٽر پر سان لواري، هيل هلنداسين اسان، دل مڙئي ڪجهه ماٺ ڪئي، آ پو به ڳوڙها تان ڪرن، قرب دارن جا قصا مان ڇا ٻڌايان ٻيو ته ڇا، پر ڪتن کي به قدر آ، ڪونه ٿا ڪنهن تي گرن. او غلام نبي مهيسر، تون توڪل کي نه ڇڏ، سي ٽپي ويا تير مون جيڪي گهڙيري هٿون آ گهرن. صبر مهيسر جلد ڏني هي سڀني نيڪ صلاح، هاڻ مديني پاڪ ۾ کولي عالم ڪاڻ الله. صبر مهيسر جلد ڏني هي سڀني نيڪ صلاح، ڪاڻ مديني پاڪ ۾ کولي عالم ڪاڻ الله. مال کپاوي پهچ مديني ٿي اچ مالا مال ٻڌائج. گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. مال کپاوي پهچ مديني ٿي اچ مالا مال ٻڌائج. گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه. صاحب تون ته وڃين ٿو حرم ڏسين هر سال ٻڌائج. گڻن ڀري جي ڳالهه ٻڌائج گڻن ڀري جي ڳالهه.